السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خوش ہو، فٹ ہو؟ تو اڄ اساں ویڈیو بݨیندے پئے سے ہک موسم دے ماحول نال، تاں ݙیہدے پئے ٻہوں ہی پیارا موسم بݨیا کھڑے۔ تو اساں ڄلتے تساں کو اپݨے ہک فصلاں دا وزٹ کرویندے سے۔ فصلاں دا وزٹ کروانا، جی ہاں۔ بھائی، کیویں ہے بالکل موسم؟ بالکل، موسم وی آئی پی ہے۔ مزہ آندے نا؟ مزہ، بہار۔ اوئے ہوئے، ٹھڈی ٹھڈی ہوا ہے، چساں آ جن بھی آ کیا۔ نظارے ہن، صحیح نظارے ہن، اڄ تاں ہے نا؟ موسم صحیح ہے، بڑا اوئے ہوئے۔ ملک افضل صاحب۔ لاجواب میاں۔ لاجواب، لاجواب۔ اچھا، چس آندی پئی ہے نا؟ بالکل وی آئی پی۔ تے ݙیکھو بھائی جان، موسم بہت ہی خوبصورت بݨیا کھڑے۔ تے اساں ہݨ ویندے پئے سے، سارے ݙو بھرا لاتی کھڑن پاݨی۔ تے انہاں آکھے، بھائی افضل بھائی، موسم ٻہوں اعلیٰ ہے۔ ہاں، ایویں، آ تے تساں ہک ویڈیو بݨا ونڄو۔ ویڈیو بݨا ونڄو۔ ہاں، تے اساں ویندے پئے سے۔ انہاں نال وی تہاکوں ملوینے ہیں تے جی ہاں۔ موسم دا حالات وی تہاکوں ݙکھینے ہیں۔ تساں ساݙے نال رہسو تے اے موسم دی انجوائے کریسو۔ پنوں خاں، کوئی ݙوہڑا شوہڑا؟ او ݙوہڑے کائنی، اے سرائیکی ماحول دے حساب دے نال اے گھاہ کھیت ݙیکھو، گاؤں، اے ݙکھا نا یار، گھاہ لوسݨ دا گھاہ، ہاں، اے ساریاں سیراں کروا۔ واہ واہ۔ ٹھیک ہے افضل بھائی، اے گھنو۔ اڄ مزہ ہے نا، اڄ موسم بڑا چس والا ہے استاد۔ اڄ مزہ ہے، ہاں۔ ہیں؟ اڄ چس ہے، اڄ۔ ہاں، اڄ موسم بڑا پیارا بݨیا کھڑا ہے۔ ایویں، ایویں، بالکل۔ اڄ تاں سئیں دل کریندے بندے کول جیپ ہووے تے بندہ روہی والے پاسے نکل ونڄے۔ روہی والے پاسے نکل ونڄے تے ہے نا؟ سیراں کرے۔ او جوان سک کماندے کھڑے ہن۔ جی، جی۔ تے آپاں ڄلتے انہاں کنے پچھدے ہیں کہ بارش دے وچ تہاکوں کائیں آکھے پاݨی لاؤ؟ بارش دے وچ تہاکوں کائیں آکھے پاݨی لاؤ؟ جی۔ ہاں، واہ، واہ۔ دکان تے کوئی گاہک نہ آ ونڄے۔ نہیں، یہاں تے خیر ہے۔ اے ݙیہدے پئے سی میرے ݙو بھرا، او سامݨے نظردے پئن، پاݨی لائی کھڑے ہن۔ تے اساں ہناں دو ویندے پئے سے۔ ہیں؟ جی ہاں۔ ہاں، ایندا کم نہیں۔ او صحیح۔ یار، بارش دے وچ تہاݙا وتر کنا بڑیا ہا جی؟ بارش دے وچ تہاݙا وتر کنا بڑیا؟ اچھا۔ ہاں۔ ہاں سئیں، حاجی صاحب۔ اساں ہݨ ویندے پئے سے سئیں۔ اساں ہݨ نکتے ویندے ہیں۔ تاں اڳاں ٻئے موسم دا نا تہاکوں ماحول ڄل ݙکھیندے سے تے ٻیا پروٹوکول، ہاں، نواں ماحول ݙکھیندے سے۔ اڄ دل کر ڳئے سی، موسم ہئی ٻہوں سوہݨا۔ ہاں، بالکل۔ میاں پنوں۔ ایویں سئیں، ایویں۔ ہیں؟ ایویں۔ تاں اساں آکھے بابا اساں آپدا نا دوستاں کوں انجوائے کراؤں۔ تاں موسم ہے ٻہوں سوہݨا اڄ، ماشاءاللہ۔ موسم ݙیہدے پئے وے۔ اے اتے نظر آندا پیا ہوسی، بدلیاں بݨیاں کھڑیاں، جھڑ شڑ۔ بڑا لاجواب موسم ہے۔ اے موسم تہاکوں نظر آندا پیا ہوسی، ٻہوں ہی خوبصورت منظر بݨیا کھڑے، تے ٻہوں ہی لاجواب موسم ہے۔ تے اساں ہی سوہݨ تہاکوں موسم the enjoy ودے کرینے ہیں۔ پنوں، کیویں مزہ آندا پئے موسم دا؟ ہیں؟ ہاں۔ اڄ تاں بابا پھاکے آندے۔ اڄ تاں بابا اڳوں حاجی آندا پئی ہے۔ ہاں۔ حاجی حال ایویں کریسے۔ حاجی حال ایویں کریسے۔ ہاں۔ اڄ تاں بابا اڳوں حاجی آ۔ حاجی صاحب، کݙے ویندے پئے وے؟ نہیں، حاجی صاحب۔ کھڑو تاں سہی، کھڑو تاں سہی۔ سݨاؤ، اڄ موسم کیویں ہے؟ موسم زبردست ہے۔ ہیں، مزہ آندا پئے؟ ضرور۔ کݙے ویندے پئے وے؟ ہاں، فیضوانی دے۔ اچھا، او جیڑھے ݙو جوان پاݨی لائی کھڑے ہن؟ ݙو جوان جیڑھے اُݙے، اُݙے گھما، گھما بندے۔ اے ہناں بندے تاں نہیں ویندے پئے وے، او سامݨے ٻیٹھن تے اُݙے۔ بالکل، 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 بالکل۔ ہناں تاں ویندے پئے وے؟ جی ہاں، جی۔ اوئے، کݙے ویندے پئے وے؟ ایݙے آؤ۔ ایݙے آؤ۔ ہیلو، کݙے آیا وے؟ ہاں؟ دھاوݨ آیا وے؟ اے تہاکوں پالا نہیں لڳدا؟ لڳدے۔ ول کݙے آیا وے دھاوݨ نامرادو؟ ہݨ کݙے ویندے پئے وے؟ گھر۔ کتھاں ہے تہاݙا گھر؟ کیندے پتر ہے وے؟ میں گلنواز پٹھان۔ کیندا؟ گلنواز پٹھان۔ توں کیندا پتر ہے وے؟ اتنی سردی دے وچ تساں دھاوݨ آئے ودے وے، اتوں پالا نہیں لڳدا تہاکوں؟ ہیں؟ بھئی تہاکوں ڳاوݨ شاوݨ آندے؟ اے، کوئی نعت آندی ہے تیکوں؟ چلو، چلو، ونڄو۔ اے ٻیا نواں بندہ آندا پئی، ایندے کولوں سارا۔ کݙے؟ کݙے آئے ہاوے اوئے؟ کݙے آئے ہاوے؟ آپدا منہ ݙیکھ۔ کݙے آئے ہاوے؟ ہیں؟ کݙے آئے ودے وے؟ سردی پالا نہیں لڳدا تہاکوں؟ اے سئیں تاں ایں موسم دے وچ اے سامݨے ݙیہدے پئے وے کہ موٹر دے اتے ٻال دھاندے کھڑے ہن۔ جبرو دی وچ اݙو آوے، جبرو جیویں۔